ہوندا۔ مقدراں والا بندہ ہائے کریندا ہے۔ عباس دا وݙا بھݨیجا رو کے آہدا کھڑا ہے، کر جتنا ظلم میں حاضر ہاں، میݙے ویر دے چھوڑ ݙے۔ رو کے ویݨ کر کے آہدا کھڑا ہے، امڑی پارتاں ݙتیاں ہن جݙاں ٹورس میں، ݙے نالے بھیݨیں تاں ساݙیاں او مر ویسن، سݨ موت ساݙی دا۔ اللہ اکبر۔ سوہݨی ہائے کیتی ای۔ ہر عزادار دے چہرے تے میری نگاہ، اے ویݨ نہیں پڑھدا، وت اڳلا ویݨ پڑھدا۔ بی بی آہدی ہے، ہٹکیندی نہ، نہ کوفے ونڄ۔ تے ایہا منت کنیز تے لاویں، میرے ٻالاں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر، نہ پیدل۔ جی بابا، میں لکھ دفعہ آکھاں، ہر عزادار دا نوکر ہاں، ہتھ کیوں بندہ ہے؟ رو کے آہدی کھڑی ہے، میݙا چھوٹا پتر ہے، او رات کوں ݙردا، ایکوں اپݨے کول۔ اللہ اکبر، جیندا رہیں، شالا ویݨ قبول ہوونی۔ میں ول آکھ ݙینا، بی بی آہدی ہے، ہٹکیندی نہ، نہ کوفے ونڄ۔ تے ایہا منت کنیز تے لاویں، میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر۔ منبر دی قسم ہے، عباس دی بھیݨ رو کے ویݨ کر کے آہدی کھڑی ہے، میݙا چھوٹا پتر ہے، او رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں، پیو ابراہیم دا عید اتے میکوں جوڑیاں۔ اللہ اکبر، الحمدللہ۔ اچھا بابا، میں نوکر ہاں، اے میݙی ذاکری نہیں، تیݙے کلیجے دا درد ہے۔ میں ول آکھ ݙینا، میں کوئی تھکدا پیاں۔ بی بی آہدی، ہٹکیندی نہ، نہ کوفے ونڄ۔ تے ایہا منت کنیز تے لاویں، میݙے پتراں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر۔ پتھر دا کلیجہ تیݙا نہیں، جیڑھا بندہ آہدا میں مجلس اچ وینا، میݙی ہائے نہیں تھیندی۔ ویرݨ تیری جوانی دی قسم ہے، عباس دی بھیݨ رو کے ویݨ کر کے آہدی کھڑی ہے، میݙا چھوٹا پتر ہے، او رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں، پیو ابراہیم دا او عید اتے میکوں جوڑیاں۔ اللہ اکبر، الحمدللہ۔ سوہݨے رنے ہو، سوہݨے آنسو آ ڳئے۔ دعا ہے، 14 دا مالک اللہ، تہاݙا قدم قدم چل کے آیا، اپݨی بارگاہ اچ عبادت شمار فرماوے۔ امام حسین دا چھوٹا جیݙا مداح، جھولی چا کے دعا منگنا، 1641 میل دی تھکی ہوئی سیدزادی تہاݙے اور میرے تے راضی راہوے۔ کݙاں نہ روون او اکھاں، جیڑھیاں اکھاں غریب دی غربت تے روندیاں۔ اللہ اکبر۔ چاچا، اے تہاݙی ہائے کافی ہے۔ اس گرمی اچ ٻہہ کے شبیر دے ݙکھاں نوں رووݨا۔ اللہ اکبر۔ خوش قسمت ہیں اساں جو ساݙے حصے شبیر دا ذکر ہے۔ اللہ اکبر۔ اٹھیڑ چک آلے آں، اے ہنج ایݙی قیمتی ہے، اے کوئی رائیگاں نہ ویسی۔ اے پتہ لڳسی قبر اچ۔ منبر حسین دی قسم ہے، کرسی لڳݨی ہے کائنات دے امیر امام دی۔ فرشتے جیڑھے ویلے سختی کریسن نا، کائنات دا امیر امام رو کے آکھسی، آرام نال پچھو، میݙی دھی دی چادر کوں روندا۔ اللہ اکبر، الحمدللہ۔ جتنا مینوں ٹائم ݙتا ہے بھائیاں، اسے ٹائم دے وچ تساں سمجھ ڳئے ہو میں کیا پڑھنا چاہنا۔ عادتاً نہیں، عبادتاً خطبے دے بعد دو بند پڑھن۔ اگر مجلس اچ حاضر ٻیٹھے ہو تاں نوکر ݙکھ دی سطر پڑھدا ہے۔ سوہݨی وسدی ہئی غازی دی بھیݨ۔ آہا ہا ہا ہا، واہ بھئی واہ، بسم اللہ کراں۔ چاچا، چھیں پتراں دی ماء ہئی، ساراں توں پہلے لٹی ڳئی ہئی۔ اگر توں مجلس اچ حاضر ٻیٹھا ہیں، تیرے کلیجے دا درد ݙیہداں جو تیرے کلیجے کتنا درد ہے۔ چاچا، دو وارث نال ٹورے، دو کربلا کُس ڳئے، دو شام غریباں دی لٹ اچوں نکھڑ ڳئے، جنہاں کوں ڳولیندے ڳولیندے تیرے شہر، اللہ اکبر، تیرے شہر لاہور، اللہ اکبر، واہ بھئی واہ، دھیاں دے پردے ہوون۔ میں ہر عزادار دا نوکر ہاں، جنہاں کوں ڳولیندے ڳولیندے دریائے سندھ دا کنارہ، پچھوں فوجاں، میری سیݨ دی دائی آہدی ہے، بی بی، اے دریائے سندھ دے ٹھاٹھاں مار کے وہندا پیا ہے۔ دریاواں چ ہوندا ہے خضر نبی، ہݨے ہکل مار آ ویسی۔ علی دی، علی دی، مٹی تے ٻہہ ڳئی۔ میں دائی دے پاسے ݙیکھ کے آہدی ہے، دائی مینوں سنڄاݨ، میں مشکل کشا علی دی دھی ہاں۔ جیڑھے ویلے نبیاں تے اوکھا ویلا ہووے، میرے بابے علی نوں یاد کریندن۔ رو نہ رو، تیرا اپݨا مقدر ہے۔ بی بی ہکل ماری ہے، دریا دی سطح تے رستہ بݨے۔ ݙٹھس ہک گھوڑے سوار ہے، بی بی رستہ، ہائے او میرا اللہ، دریا عبور کیتا ہے، ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، گھوڑے سوار، اڄ جو منگدا ہیں میں ݙیواں۔ ٹھڈا ساہ بھر کے آہدا ہے، مینوں سنڄاݨ، میں عباس ہاں۔ اللہ اکبر، مینوں سنڄاݨ، میں عباس ہاں۔ اللہ اکبر۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ جیندے رہو بھائی، جیڑھے ہائے کر کے روندے پئے ہو۔ ہائے او میرا اللہ، پہلے آ ڳیاں، چھیں پتراں دی ماء ہئی، ساراں توں پہلے لٹی ڳئی ہئی۔ دو کربلا کُس ڳئے، دو وارث نال ٹورے، دو شام غریباں دی لٹ اچوں نکھڑ ڳئے، جنہاں کوں ڳولیندے ڳولیندے تیرے شہر لاہور۔ اللہ اکبر۔ بالکل ویݨ دے قریب آ کے 2-4 منٹ دی تمہید، اس توں بعد دو ویݨ، نوکری مکمل۔ 9 ذی الحج کوں بابا مارا ہے، اڳلی رات دشمن دے گھر ݙوہاں شہزاداں کوں، چاچا، سال دی قید نبھائی نے، اڳلی رات دشمن دے گھر۔ آؤ بسم اللہ شاہد بھائی، او میں کائنات قربان کر ݙیواں۔ میں آکھیا اڳلی رات دشمن دے گھر، ایندی گھر والی مومنہ ہئی۔ چاچا، ݙوہاں شہزاداں کوں، میرا پڑݙاݙا استاد خان غلام عباس خان نعرے والا پڑھدا رہندا ہا، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، او پڑھدا رہندا ہا، قبر چاندنی ہووے، چند منزلہ اچا مکان ہئی۔ ݙوہاں شہزاداں کوں گھن آئی اے، آرام دے بستر، سوہݨے کھاݨے۔ رو کے آہدی، شہزادے، آرام دے بستر، سوہݨے کھاݨے، سمو سکون کرو۔ ممبر دی قسم ہے، وݙے شہزادے دو ݙیکھ کے آہدی، اتھاں آپ سمیں، اتھاں چھوٹے کوں سماویں۔ چاچا، ایویں عباس دا وݙا بھݨیجا ایندے پاسے ݙیکھ کے آہدا ہے، تیݙا بھلا تھیوے، اگر توں ناراض نہ ہوویں تاں اڄ رات اساں کٹھے سمدے ہیں۔ ساکوں لڳدا ہے ساݙی زندگی دی آخری رات۔ اللہ اکبر، آباد رہو بھائی۔ اللہ ڄاݨے میں کتنا مضمون چھوڑ ݙتا ہے۔ وقت ہووے ہا، اگر پورا مضمون، ہک مضمون دا خط پڑھاں، انہاں ٻچاں نوں سمجھ آوے ہا۔ جتنا مینوں ٹائم ݙتے نے، ذاکر ہوندا جیڑھا وقت شناس ہووے۔ مینوں جتنا ٹائم ݙتے نے شاہد بھرا، اسے ٹائم دے وچ میں ݙکھ دیاں سطراں پڑھݨا چاہناں۔ مر ونڄاں ہا ویݨ نہ کراں چاچا، تیری لڑھدی ہائیں دی قسم ہے۔ عباس دے بھݨیجے رو کے آہدن، اگر توں ناراض نہ ہوویں تاں اڄ رات اساں کٹھے سمدے ہیں۔ اے مومنہ مائی رو کے آہدی ہے، شہزادے، میں تاں تہاݙے واسطے بݨائن، اتھاں توں آپ سم، بھرا کوں سما، کٹھے سمو، علیحدہ سمو، ہک منت لوائے، اچا نہ ٻولائے۔ میݙا گھر والا ہے تہاݙا دشمن، اگر تہاݙے تے ظلم ہویا، میں محمد دی دھی کوں کیڑھا جواب ݙیساں؟ آہا ہا ہا ہا، واہ بھئی واہ، بسم اللہ کراں۔ اگر تہاݙے تے ظلم ہویا، میں محمد دی دھی کوں کیڑھا جواب ݙیساں؟ چاچا، سوہݨے بستر بݨا ݙتس، ݙوہیں شہزادے سم ڳئن۔ انج ستے نی اٹھیڑ چک آلے، اگر مجلس اچ حاضر ٻیٹھن تیرے کلیجے چوں ہائے نکلسی۔ ہک ݙوجھے دے ڳل اچ ٻاہیں پا کے انج ستن جیویں یتیم سمدن۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، دھیاں دے پردے ہوون، جیویں یتیم سمدن۔ ممبر دی قسم ہے چاچا، سن ݙساں، ہک 5 سال دا، ٻیا 7 سال دا۔ اللہ اکبر، اللہ ڄاݨے اس پیو تے کیویں گزری ہوسی، جیندے ایہو جہے لال نکھڑ ڳئے ہوسن۔ آباد رہیں بھائی، آباد رہیں، شالا ویݨ قبول ہوونی۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ روندا ہی آ، سݨدا ہی آ، اضافی ڳالھ میں نہیں کیتی، میں مسلسل مصائب کھڑا پڑھداں۔ اللہ اکبر، میں تیرا ہک لمحہ ہی ضائع نہیں کیتا۔ ویرݨ تیری جوانی دی قسم ہے، کوئی ویلا جو ہویا نا چاچا، ادھ رات دا ویلا ہے، بے غیرت گھر اچ آئے۔ بے شمار لعنت کرو اس کمینے تے۔ کوئی ویلا جو ہوئے نا، اے گھر اچ آئے، بیوی کھاݨا ݙتا، آہدا نہ کھاندا۔ کیوں نہ کھاندا؟ مسلم دی جوڑی نس ڳئی ہے۔ ڈھیر سارا انعام ملݨا۔ بیوی دے پاسے ݙیکھ کے آہدی، کیہو جئے مسلمان ہو، کلمہ ای مدینے والے محمد دا پڑھدے ہو؟ مریندی اوندی اولاد کوں۔ ظالم آہدا، ڈھیر سارا انعام ملݨا ہا۔ بیوی آہدی ہے، لعنت کر ایہو جئے انعام تے۔ اے بے غیرت آہدا، کھاݨا نہ کھاندا۔ چا گھن، چا گھدس۔ نیندر نہیں آئی چاچا، کہیں ویلے سڄے کروٹ، کہیں ویلے کھٻے کروٹ۔ کوئی ویلا جو ہویا نا رات دا، چھوٹے شہزادے کوں بابا خواب اچ ملا ہے۔ تڑپ کے اٹھا ہے، بابے کوئی ڳل کیتی ہے۔ اللہ اکبر، منبر دی قسم ہے، چھوٹے شہزادے کوں بابا خواب اچ ملا ہے۔ تے رو کے آہدا، تھک پئے ہو تے بابا گھنݨ آیا وے۔ آہا ہا ہا ہا، واہ بھئی واہ، بسم اللہ کراں، میں نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ تھک پئے ہو تاں بابا گھنݨ آیا وے۔ تڑپ کے اٹھا ہے، اچے ویݨ کریندا ہے، وݙا بھرا منع کریندا ہے، دشمن دا گھر ہے، منع کر ڳئی ہئی، اچا نہ ٻول، متاں تہاݙے تے ظلم ہووے، میں محمد دی دھی کوں کیڑھا جواب ݙیساں؟ اے بے غیرت بستر توں اٹھا ہے، بیوی کوں آہدا، چابی۔ بیوی آہدی، چابی گم ہے۔ منبر دی قسم ہے۔ ظالم آہدا ہے، رووݨ دی آواز کیندی ہے؟ مومنہ آہدی، کہیں ہمسائے دے ٻال ہوسن۔ بے غیرت آہدا ہے، ہمسائے دے ٻال ہووے نا، انہاں دا چپ کراوݨ والا ہووے، انہاں دا لہجہ ݙسیندا ہے، ہن بے وارث۔ آہا ہا ہا ہا، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ بسم اللہ کراں، انہاں دا لہجہ ݙسیندا ہے، ہن بے وارث۔ اس بے غیرت پتھر چائے، کئی منزلاں اچا مکان ہئی۔ اس بے غیرت پتھر چائے، پتھر تالے تے مارے۔ اٹھیڑ چک آلیاں، تہاݙی لڑھدی ہائیں دی قسم ہے، پتھر تالے تے نہیں، عباس دی بھیݨ دے جگر تے۔ اللہ اکبر چاچا، ماء جتنی دور ہووے، پتراں تے ظلم ہووے، ماء دے جگر نوں پتہ چل ویندا ہے۔ ویرݨ تیری لڑھدی ہائیں دی قسم ہے، اس پتھر تالے تے مارے، تالا تروڑیس، اندھیرا مکان، میزبان، ہائیو میرا اللہ، مہمان ستے ہوئن، میزبان ڳلیندا ودا ہے۔ ایندے سراں تے ہتھ ہن، جیویں جیویں ہتھ چیندا ہے، عباس دے بھیݨ، ہائیو بھرا، میݙے دیاں تلیاں پٹیندیاں۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، جیویں جیویں چاچا ہتھ چیندا ہے، عباس دے بھݨیجاں دیاں تلیاں پٹیندیاں آئیاں۔ رو کے آہدن، ظالم، حیا کر، اساں عباس دے بھݨیجے آئیں۔ اس بے غیرت کوئی حیا نہیں کیتا۔ کہیں ویلے وݙے کوں تماچا، چاچا، کہیں ویلے چھوٹے کوں تماچا۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ غازی دے بھݨیجے رو کے آہدے کھڑن، ظالما، نہ مار، اساں عباس دے بھݨیجے ہیں۔ تیݙی شادی ناہی تھیندی، ساݙے مامے عباس کرائی۔ اے مکان ساݙے مامے عباس گھنا ݙتا۔ اڳلی سطر پڑھداں جو توں مجلس اچ حاضر ٻیٹھا ہیں، عباس دا وݙا بھݨیجا، چاچا تیری لڑھدی ہائیں دی قسم ہے، ظالم دو ݙیکھ کے آہدا کھڑا ہے، اسے مکان اچ ساݙے مامے کوئی ڳل آکھی ہئی، تیکوں یاد ہے یا میں ݙساواں؟ ظالم آہدا، توں ݙسا۔ تیری لڑھدی ہائیں دی قسم ہے، عباس دا بھݨیجا رو کے آہدا کھڑا ہے، ساݙے مامے آکھا ہا، تھمبے نال حیوان ٻنھیندن، انسان نہیں۔ آہا ہا ہا ہا، واہ بھئی واہ، بسم اللہ کراں۔ آباد رہو بھئی، شالا ویݨ قبول ہوون۔ ساݙے مامے آکھا ہا، تھمبے نال حیوان ٻنھیندن، انسان نہیں ٻنھیندے۔ اللہ اکبر۔ چاچا ہک ستون دے نال گھن آئے، اے میریاں سطراں نہیں۔ درجات بلند ہوون، حافظ محمد علی خان بلوچ۔ اے او پڑھدے رہندے ہن، ݙوہاں شہزاداں کوں ستون دے نال گھن آئے، دو کرسیاں لا ݙتیاں۔ ٻول کے جواب ݙے، کرسیاں ہن؟ اللہ اکبر، تیرے در توں ذاکر کرسیاں پڑھدن، میں سطر پڑھاں، توں مجلس اچ حاضر ٻیٹھیں، تیݙی ہائے نہیں تھیوے، تیرا اپݨا مقدر ہے۔ چاچا، ایہو جہیاں دو کرسیاں ہن، ساری رات عباس دے بھݨیجے کھڑے رہن، نہ وݙا نکے کوں ݙیکھ سڳدا، نہ نکا وݙے کوں ݙیکھ سڳدا ہا۔ دو ڳل ہک رسی۔ صبح نمودار ہوئی ہے، جیڑھے ویلے اس بے غیرت رسی کھولی ہے، ہک سڄے جھݨ پیا ہے، ہک کھٻے۔ اللہ اکبر، اس بے غیرت ݙوہاں شہزاداں دے سراں چ ہتھ پئن، مکان دیاں سیڑھیاں لاندا پیا، اڄاں کجھ سیڑھیاں لاندیاں نے، سراں توں پیار دے ہتھ چائن۔ عباس دے بھڑینجاں دیاں تلیاں زمین تے آ لڳیاں۔ نکے شہزادے دی پیشانی پھٹ ڳئی ہے۔ ہک ہتھ پیشانی تے ٻیا بھرا دو ودھا کے آہدا ہئی، کوئی کپڑا ہی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ آہا ہا ہا ہا، واہ بھئی واہ، آباد رہو، شالا ویݨ قبول ہوون۔ بس ویݨ دے قریب آ ڳیاں۔ میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ چاچا، عمامے اوہے ہن جیڑھے بھیݨیں ٻدھائے ہن، چولے اوہے ہن جیڑھے ماء پوائے ہن۔ جیڑھا چھوٹی اولاد رکھدا ہے، تیرے واسطے میں سجایو میرا اللہ جملہ پڑھداں چاچا، وݙے پتر کوں ہک دفعہ پوایا ہی آیس، لہایا ہی آیس، مطمئن ہئی پا ہی سڳدا، لہا ہی سڳدا ہا۔ تیری لڑھدی ہائیں دی قسم ہے، نکے پتر کوں نو دفعہ پوایا ہی آیس، لہایا ہی آیس۔ آہدی ہے ہݨ پا ہی سہی، لہا ہی سہی، نہ پا سڳدا، نہ لہا۔ اللہ اکبر۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ اس بے غیرت ݙوہاں شہزاداں نوں، تاریخ دی سطر پڑھدا کھڑاں۔ چاچا، تاریخ اچ ہے، ایندا ہک حبشی غلام ہے، اوکوں تلوار ݙتی اس، ݙوہاں شہزاداں کوں اڳاں ودھایس۔ اے تلوار ہے، اے عباس دے بھݨیجے، دریا دی مݨ تے گھن ونڄ، سر قلم کر، سر اپݨے کول رکھیں، دھڑ دریا دے حوالے۔ ہائے او میرا اللہ، ڈھیر سارا انعام ملݨا ہے۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ بسم اللہ کراں، میں لکھ دفعہ آکھاں، اے بے غیرت آہدا سر قلم کر، سر اپݨے کول رکھیں، دھڑ دریا دے حوالے۔ او کائنات قربان کر ݙیواں۔ جیندا رہیں بھئی جیندی ہائے نکلی ہے۔ حبشی غلام ݙوہاں شہزاداں کوں نال لا کے ٹرائے۔ سڄے ابراہیم، کھٻے محمد، قدم چیندن وت تے ݙیہدن۔ حبشی غلام نوں پچھݨا پئے ڳیا ہے۔ آہدا قتل تاں میں کرݨا ہے، وت وت میݙو ݙیہدے کیوں ہو؟ عباس دے بھݨیجے رو کے آہدن، ساݙے نانے محمد دا ہک بانگا ہا، جیندا ناں بلال ہا، ڄاݨدا ہیں؟ اللہ اکبر۔ اے آہدا ڄاݨداں، ممبر دی قسم ہے، ایندے جگر اچ نرمی پیدا ہوئی ہے۔ تلوار بھکائی ہے، ہائے او میرا اللہ، ݙوہاں شہزاداں نوں حارث دو ٹور کے آہدا ہے، محمد دا گھرانہ کمینہ میں قتل نہ کریندا۔ توں ڄاݨ، اے ڄاݨن۔ تاریخ آہدی ہے، ایندا ہک کڑیل جوان پتر ہے۔ اس اوکوں سݙے، تلوار ݙتی اس۔ بالکل میں جلدی دے نال ویݨ دے قریب آ ڳیاں۔ او میں کائنات قربان کر ݙیواں۔ کڑیل جوان پتر ہے، تلوار ݙتی اس، ݙوہاں شہزاداں کوں دریا تے گھن ونڄ، دھڑ دریا دے حوالے، سر قلم کر کے اپݨے کول رکھیں، ڈھیر سارا انعام ملݨا ہے۔ ہائے او میرا اللہ، ٹھہر چک آلیو، میری ذاکری اچ اس توں ݙکھی سطر کوئی نہیں جیڑھی میں پڑھاں تہاݙے کلیجے چوں ہائے نکلے۔ ممبر دی قسم ہے، ایندا پتر ݙوہاں شہزاداں کوں رلائی آندا ہے، سڄے محمد، کھٻے ابراہیم، ٹردن قدم چیندن وت ایندو ݙیہدن۔ اے ہائے او میرا اللہ، ایکوں پچھݨا پئے ڳئے۔ اے آہدا ہے قتل تاں میں کرݨا ہے، وت وت میݙو کیوں ݙیہدے ہو؟ اے آہدن ہائے او میرا اللہ، ساݙے مامے حسین دا ہک پتر ہے، جیندا ناں علی اکبر ہے، جیویں تیری ݙاڑھی لاہندی پئی ہے، اوندی ݙاڑھی ایویں۔ اللہ اکبر۔ ایندے جگر اچ ہائے او میرا اللہ، نرمی پیدا ہوئی ہے، تلوار بھکا کے آہدا ہے، توں ڄاݨ، اے ڄاݨن، محمد دا گھرانہ میں قتل نہ کریندا۔ ٹھہر چک آلیو، آخری ڳل، اس توں بعد ویݨ، نوکری مکمل۔ ایندے جگر اچ سیداں دی دشمنی دی اڳ پیدا ہوئی ہے۔ ݙوہاں شہزاداں کوں نال لا کے آہدے، عباس دے بھݨیجے، آؤ تہانوں دریا دی سیر کراواں۔ غازی دے بھݨیجے رو کے آہدے کھڑن، کرݨا کیا ای؟ ظالم آہدے، قتل۔ اللہ اکبر۔ عباس دے بھݨیجے رو کے آہدے کھڑن، قتل نہ کر، منت لا، ساݙے دل دی حسرت۔ اے ظالم آہدا، کیڑھی حسرت؟ عباس دے بھݨیجے رو کے آہدے کھڑونے، منت لا، سانوں ویچ چھوڑ۔ اے ظالم آہدا، ویچݨ نال تہاݙے دل دی حسرت کیویں پوری ہوسی؟ عباس دے بھݨیجے رو کے آہدے کھڑوتن، ظالما، توں وچیسیں ایں بازار، اساں وک ویسوں اوں بازار، وت او وچیسن اڳلے بازار، متاں وکدے وکدے اساں بھیݨیں کوں ونڄ ملدے ہوں۔ اللہ اکبر۔ ساݙیاں بھیݨاں، بسم اللہ کراں چاچا، میں لکھ دفعہ آکھاں، متاں وکدے وکدے اساں بھیݨیں کوں ونڄ ملدے ہوں، ساݙیاں بھیݨیں ساݙا راہ کھڑیاں ݙیہدیاں۔ ظالم آہدا، قتل تاں میں کرݨا ہے، نامنظور ہے۔ عباس دے بھݨیجے رو کے آہدن، جے ضروری مرینا ہے، وت منت لا، ساکوں وطن مدینے پڄا، تیکوں لالچ تاں جگیراں دا ہے۔ ساݙے مامے کائنات دے وݙے جگیردار ہن، جتنا انعام آکھسیں گھنا ݙیسوں۔ اے آہدا، نامنظور ہے، قتل تاں میں کرݨا ہے، منتاں کیوں کریندے ہو؟ بسم اللہ کراں۔ عباس دے بھݨیجے رو کے آہدے کھڑن، منت لا، جے ضروری مرینا ہے، پہلے اے ݙسا، اڄ ݙینہہ کیڑھا ہے؟ ظالم آہدا، عید دا ݙینہہ ہے۔ ٹھہر چا، کل مر ونڄاں، میں صدر نہ آکھاں، عباس دے بھݨیجے رو کے آہدن، جے ضروری مریندیں، منت لا، پہلے اے ݙسا، اڄ ݙینہہ کیڑھا ہے؟ ظالم آہدا عید دا ݙینہہ ہے۔ عباس دے بھݨیجے رو کے آہدن، پہلے اے ݙسا، اڄ ݙینہہ کیڑھا ہے؟ ظالم آہدا عید دا ݙینہہ ہے۔ غازی دے بھݨیجے رو کے آہدن، ساکوں گھدی آندا ہاویں، اساں ݙیہدے آئے ہیں، کوئی بھرا بھیݨیں دو عید گھدی ویندا، کوئی عید ݙے کے واپس پیا آندا، منت لا، ساکوں اڄ نہ مار، ساݙیاں بھیݨیں راہ کھڑیاں ݙیہدیاں ہن۔ اللہ اکبر۔ او میں کائنات قربان کر ݙیواں، ہک منزل ودھا، آخری ویݨ، نوکری مکمل۔ ظالم کوئی حیا نہیں کیتا، کہیں ویلے وݙے کوں تماچا، کہیں ویلے چھوٹے کوں تماچا۔ ویرݨ تیری جوانی دی قسم ہے، ظالم آہدا قتل تاں میں کرنا ہے، منتاں کیوں کریندے ہو؟ عباس دے بھݨیجے رو کے آہدے کھڑن، جے ضروری مریندیں، منت لا، وت ݙینہہ لہݨ ݙے۔ ظالم آہدا ݙینہہ کیوں لہیندے ہو؟ عباس دے بھݨیجے رو کے آہدن، جنہاں بھیݨیں نوں بھراواں دی انتظار ہوندی ہے، جیڑھے ویلے ݙینہہ لہہ ونڄے، انہاں بھیݨاں نوں انتظار مک ویندی ہے۔ رو کے آہدے کھڑن، ݙینہہ لہݨ ݙے، تانگھ مکݨ ݙے۔ اللہ اکبر۔ ہک منزل ودھا، جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو، جیڑھا بندہ آہدا میں مجلس اچ وینا، میݙی ہائے نہیں تھیندی، چاچا اس توں ݙکھا ویݨ کوئی نہیں، جیڑھا میں پڑھاں تیرے کلیجے چوں ہائے نکلے۔ ممبر دی قسم ہے، ظالم آہدا نا منظور ہے۔ عباس دے بھݨیجے رو کے آہدن، جے ضروری مریندیں، منت لا، وت نماز پڑھݨ ݙے۔ چاچا نمازی خاندان دے فرد ہن، ظالم آہدا پڑھو نماز۔ عباس دے بھݨیجے وضو دی خاطر دریا دو ٹرن، تلوار گھن کے اڳوں ول آئے۔ آہدا کن ویندے ہو؟ عباس دے بھݨیجے رو کے آہدن، وضو کریندے ہیں۔ ظالم آہدا وضو دے بہانے پاݨی پیسو۔ ممبر دی قسم، عباس دے بھݨیجے دریا دا کنارہ مٹی کٹھی کیتی ہے، مدینے دو منہ کر کے آہدن، نانا گواہ رہویں، دریا ای وہندا پیا ہے، تیݙی امت وضو وی نہیں۔ اللہ اکبر۔ تیرے جڑاوݨ توں صدقے، ہک منزل ودھا، آخری ویݨ، نوکری مکمل۔ چاچا تیری لڑھدی ہائیں دی قسم ہے، ممبر دی قسم ہے، عباس دے بھݨیجا دریا دا کنارہ مٹی کٹھی کیتی ہے، تیمم کیتا ہے، نماز پڑھی ہے، تلوار گھن کے اڳوں ول آئے، آہدا عمامے لہاؤ، چولے لہاؤ۔ وݙے عمامہ لہائے، چھوٹے لہائے، وݙے چولا لہائے، نکے توں چولا نہیں لہندا۔ ایں بے غیرت دے ٻچے عباس دے چھوٹے بھݨیجے کوں تماچا مارا ہے، تلیاں زمین تے لڳیاں ہن۔ وݙا بھرا چھوٹے بھرا دو ݙیکھ کے آہدا کھڑا ہے، جے اے آہدئی تاں لہا چا چولا، راہ ݙیکھ نہیں سڄݨاں دا اساں ماء کوں جیندے، او نہیں مل سڳدے، نہیں ماما مداد۔ ممبر دی قسم، چھوٹا شہزادہ رو کے آہدا کھڑا ہے، اے جھݨکاں ݙیندا ہے، او میتھوں ڳنڈھ نہیں کھلدی، میݙا پٹھان کھڑا ہے لرزاں دا، پچھدے ویرݨ ایں ظالم توں اے چولا کیویں؟ اللہ اکبر۔ ہک منزل ودھا، آخری ویݨ، نوکری مکمل۔ او میں کائنات قربان کر ݙیواں، چاچا ایں کوئی حیا نہیں کیتا، کہیں ویلے چھوٹے کوں تماچا، کہیں ویلے وݙے کوں تماچا۔ ممبر دی قسم ہے، چھوٹے دے نیرے جاری ہن، وݙا آہدا روندا کیوں ہے؟ چھوٹا شہزادہ رو کے آہدا کھڑے، آ یاد ڳئے او جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی ہائے، رہی اے نس ہنج رکدی ساݙے والاں دے جݙاں کے آہدا کھڑا ہے، کئی وار پوا کے، ہائے او چولا میکوں کئی وار لہیندی رہی اے، میکوں آہدی ہئی انج بٹݨ کھلیندن۔ اچھا بابا، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، ممبر دی قسم ہے، ظالم دا ٻچہ چھوٹے شہزادے کوں تماچا مارے، وݙا بھرا چھوٹے بھرا دے ݙیکھ کے آہدا کھڑا، روندا کیوں؟ عباس دا بھݨیجا رو کے ویݨ کر کے آہدا کھڑا، آ یاد ڳیا اے، او جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی ہئی، رہی اے نس ہنج رکدی ساݙے والاں تے۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رنا، رو کے تے اڳلا ویݨ پڑھدا۔ چاچا تیری لڑھدی ہنج دی قسم ہے، وݙا شہزادہ مٹی تے کھڑا ہے، رو کے ویݨ کر کے آہدا کھڑا ہے، نت ماݨ کریندی او بھانویں اماں ساݙے سامݨے پیکے، ہائے گھر دا میݙے ویر عباس دی تیغ کنوں ہئی ݙردا شام تے کوفہ۔ رو کے آہدا کھڑے، اساں ڄاݨدے ہائیں او توں آ نہیں سڳدی، مجبور کریندئی پردہ چا۔